متابعة لواقع التنمية بولاية صعيدة واهتمامات المواطنين. إعداد وتقديم حسين خراف. مباشرة من إذاعة الجزائر بسعيدة نرحب بكم مستمعينا الكرام في هذا العدد الجديد من برنامج قطاعات. استفادت ولاية السعيدة من حصة سكنية تقدر ب 1900 زائد 702 سكن في إطار صيغة البيع عن طريق الإيجار عدل 2. المشروع وبعد تأخر في اختيار الأرضية تم الانطلاق في أشغال بنائه نهاية عام 2016، حيث يعرف وتيرة إنجاز عالية لم تشهدها ولاية السعيدة في باقي المشاريع السكنية. فإلى أي مدى تقدمت هذه الأشغال، وهل يمكن توقع تسليم حصة سكنية في الآجال القريبة؟ للحديث عن الموضوع شرفنا بحضورهم كل من السادة: سعيد رضا المدير الولائي لوكالة عدل بسعيدة، سفيان زحاف رئيس مصلحة الدراسات والأشغال بمؤسسة توزيع الكهرباء والغاز، مختار مسكين ممثل مديرية الموارد المائية. أنتم كذلك مستمعينا الكرام يمكنكم المشاركة في البرنامج بالاتصال بنا عبر خطوطنا الهاتفية، طبعا بعد فتح الخطوط الهاتفية على الرقمين 048 51 18 18 048 51 26 26، نكرر 048 51 18 18 048 51 26 26. كما يمكنكم كذلك طرح أسئلتكم عن طريق صفحة إذاعة سعيدة الجهوية على شبكة الفيسبوك. أقدم لكم تحيات مصطفى في العارضة التقنية وإخراج البرنامج، وحسين خراف في إعداده وتقديمه. إذن نرحب من جديد بضيوف البرنامج ونشكركم جزيل الشكر على تلبية الدعوة والحضور معنا اليوم لهذا العدد من برنامج قطاعات، الذي كما سبق وذكرنا سنسلط الضوء اليوم من خلاله على واقع مشاريع عدل بولاية السعيدة. أول شيء نرحب بك سيد سعيد رضا المدير الولائي لوكالة عدل، لأول مرة يعني على عبر استديوهات إذاعة سعيدة الجهوية تم تواجد معنا. كنت متواجد من خلال التسجيلات فقط، لكن اليوم هذه أول مرة تنزل ضيف علينا. مرحبا بك، نتمنى إن شاء الله ما تكونش الزيارة الأخيرة لإذاعة سعيدة. إذن سي سعيد رضا، يعني أول شيء نيابة عن المواطنين نشكركم أنه المشروع هذا راكم حريصين عليه حرص كبير، لأنه راه فيه وتيرة إنجاز كما سبق وذكرنا في المقدمة، يعني لم تعرفها أبدا ولاية سعيدة في المشاريع السكنية خصوصا في السنوات الأخيرة. انطلقتم ب يعني حصة 1900 سكن. ماذا عن تقدم هذه أو هذا المشروع أو هذه الحصة، وهل نتوقع توزيع حصة من هذه المشاريع، مشاريع 1900 سكن، خصوصا وأنه كان فيه سابقا إعلان للسلطات ولاية سعيدة أنه يتم توزيع ما يقارب 500 سكن خلال هذا الشهر ديسمبر. تفضل سيدي. شكرا سيدي الكريم، شكرا على الاستضافة. بسم الله الرحمن الرحيم. قبل كل شيء ولاية سعيدة استفادت من حصتين سكنيتين، الأولى 900 سكن بالبوست 11 دار الشيح، والحصة الثانية بقرب 900 سكن في نفس البوست 1000 لوجمون لوكاسيون فونت. Le taux d'avancement des travaux, bon, bien sûr, l'entreprise installée, c'est l'entreprise Dickinson, c'est une entreprise de droit algérien, entreprise turque de droit algérien. L'ODS numéro 1, le commencement des travaux pour études réalisation des 1900 a été notifié à l'entreprise le 26 juillet 2016. À ce jour, nous avons consommé, par exemple, pour les 900 logements, 48% de délai, pour un avancement des travaux de 75%. Vous allez voir ici la différence par rapport au délai. Il y a un avancement très très important par rapport au délai contractuel. يعني كان فيه تقدم في الأشغال قبل الأجال المحددة للمشروع. بالنسبة ل 900 سكن، وين الأنظار
متوجهه اصلا ل 900 سكن وين كانوا les prévisions de livraison partielle, parce que comme ADL, on prévoit toujours des livraisons partielles. On n'attend pas l'achèvement de tout le projet pour livrer la totalité du projet. On prévoit toujours une partie. جاهزية كل حصة توزعوها، كل ما تجهز حصة توزعوها. Exactement. كنا نتمنى توزيع 484 سكن بمشروع 900 سكن. للأسف pour le 31 décembre. Pour le 31 décembre 2017, bien sûr. Bon, les 484 logements qui sont l'îlot A est composé de 170 logements, l'îlot B de 142 logements, l'îlot C de 172 logements, un total de 484 logements, avec 6 logements conciergerie et 91 commerces. وتيرة الأشغال بالنسبة ل 900 سكن هي 72 تقارب 75%. يعني هذه فيما يخص بناء العمارات. Exactement. بالنسبة la totalité du projet. Pour la totalité du projet, les 900 logements. Pour les 484 logements, on est à 95%. Pour l'îlot A, on est en train maintenant de faire la réception provisoire. La levée de réserve est faite par l'entreprise. La même chose pour l'îlot B et l'îlot C, qui est de 484 logements. On a commencé même les VRD, les voies et réseaux divers, malgré plusieurs contraintes, contraintes naturelles et contraintes administratives, bien sûr. Nous sommes à peu près à 30% pour les VRD des 484 logements. Pour le réseau AOP, il est réalisé pour l'îlot A à 100%. Le réseau assainissement pour l'îlot A et B, il est réalisé à 90%. Pour le réseau Algérie Télécom, pour l'îlot A, il est réalisé à 100%. On a même commencé l'implantation des espaces verts, etc. L'éclairage extérieur, comme vous avez vu ce matin. نعم، هذا ونذكروا انه بامكان الساده المستمعين يشوفوا الشيء اللي يتحدث عليه السيد المدير من خلال الصور التي اخذناها صباح اليوم من موقع انجاز 900 سكن. النقطة الثانية أستاذ من فضلك. نعم، كنا في قضية الربط بالشبكات. يعني سيدي الكريم كنت ذكرت لي قلت لي أنه تم ربط 900 سكن بشبكة الماء الشروب والغاء وكذلك الصرف الصحي والشبكة الخاصة باتصالات الجزائر أو الألياف البصرية، تقصد بهذا لافيبر أوبتيك. لافيبر أوبتيك، نعم نعم. أستاذ، يعني في هذا الصدد يعني هل تم يعني فيما يخص شبكة الماء الشروب والصرف الصحي، هل هي الشبكة الداخلية اللي تتكلف فقط بها الشركة التركية أم مربوطة بالشبكة الرئيسية للتوزيع؟ احنا الشبكة الداخلية راه كاينة في لو مارشي تاع لي في ار دي، سي لي ريزو تيرسيير. Bon, c'est pris en charge par l'ADL, par l'entreprise qui est sur place. Mais le réseau secondaire et le réseau primaire, ça, c'est les autres services, c'est la DUC et les services de l'hydraulique. Pour le gaz, l'électricité, bien sûr, c'est la Sonel Gaz. Bon, alhamdoulilah, pour la Sonel Gaz, on a abouti à un résultat. On a même parlé avec le directeur de la Sonel Gaz, il a pris nos doléances en charge. Il m'a promis je l'ai sollicité pour lancer les travaux. Et les travaux, bien sûr, je parle du tertiaire. L'amener électricité et gaz pour le tertiaire, parce que nous, on est en train d'avancer les aménagements extérieurs. Pour ne pas aller après au terrassement, la remise en état des trottoirs, etc. On a sollicité la Sonel Gaz pour entamer les travaux, parce que le marché, on l'a fait passer le 12 décembre au niveau de la commission des marchés publics. Nous avons eu le visa, avis favorable directement. Maintenant, il est au niveau d'Alger pour la délivrance de visa. Après ça, on va notifier l'ODS à la Sonel Gaz pour le paiement des 50%. C'est un acompte provisoire pour entamer les travaux, bien sûr, je parle du tertiaire. Les postes transformateurs, ils sont réalisés. Nous avons pour tout le projet 5 postes transformateurs pour les 900 logements. Ils sont réalisés. On a arrêté pour le moment quelques trottoirs et quelques voiries parce que c'est la Sonel Gaz qui va intervenir pour l'amener du réseau tertiaire, électricité et gaz. يعني التهيئة الحضرية للمشروع توقفت نوعا ما بسبب بعض الأشغال الباطنية. On est obligé parce qu'après la Sonel Gaz, elle va intervenir. On va tout casser. Pour avancer, on a demandé à la Sonel Gaz, en attendant le paiement des 50%, d'avancer les travaux. Le monsieur, je le remercie, le directeur de la Sonel Gaz, il a entamé la procédure.
نعم. هذا فيما يخص يعني عموما. بالنسبه في اضافه، تفضل سيدي. بالنسبه للصرف الصحي l'alimentation en eau potable, pour le moment, c'est pas possible. On n'a pas où se brancher parce qu'il y a un réseau assainissement secondaire qui passe au niveau entre l'îlot B et C, dans la double voie. Il est réalisé presque, je pense, à 90% par rapport à l'ADUC. La voirie, elle est prise en charge par l'OPJ. Ben, à ce jour, elle n'a pas encore intervenu. Pour l'AOP, le réseau, il est en cours de réalisation. Il est en cours de réalisation, mais pas à 100%. Pour le réseau primaire, je préfère chaque هذا الشيء راح يوضحوا لنا بعد قليل، يعني راح يوضح لنا السي مختار مسكين يعني التدخل تاع مديريه الموارد المائيه في هذا الموضوع كيفاش راح يكون. سي سعيد رضا، يعني اليوم الصباح لما تنقلنا يعني احنا باش ندو نظره عامه على المشروع كيفاش راه الواقع تاعه. اول شيء صادفتنا عراقيل في الارضيه، يعني باش دخلنا للحي ما كانش بسهوله، يعني كنا اضطرينا نوقفوا السياره في مكان بعيد على الحي نوعا ما باش ندخلوا. هنا يا ريت نتحدث على المشاكل اللي راكم تعانوا منها في انجازكم لهذا المشروع. لاحظنا اولا كما ذكرت ما كاينش طريق يعني معبد ولو بطريقه ما نقولوش كاع بلي نورم كما لازم يكون، طريقه بدائيه وطريقه قريبه على الاقل باش تسهل اللاكسي تاع الفيكول ليكم للناس اللي تجي وتروح، يعني اللي متعلقه اللي عندها علاقه بهذا المشروع، ما نقولوش تاع الاسكان. هذا حاجه لاحظناها. كذلك يعني كاين بزاف صوالح لاحظناهم شويه تتعرق لكم. نفضل كان تحدث لنا عليهم استاذي الكريم. Bon, comme je vous ai parlé, je vous parlais de contraintes naturelles. Et contraintes réelles sur le chantier, c'est les accès. Les accès, bon. مداخل الحي. Pour le moment, pour المداخل تاع الحي كاين un accès provisoire réalisé par l'entreprise au niveau de Oued Mriouia. Même جماعة تاع l'hydraulique على بالهم به parce que avant ils ont directement remblayé le Oued pour faire un passage. Bon, on a réglé ce problème, on a créé des buses pour laisser le flux d'eau. Voilà. Mais l'accès principal de la cité, à ce jour, il n'est pas achevé. Vous avez vu par vous-même les dallos qui sont sur place. Et c'est l'accès principal des cités plus tard, les 2200 LPL, les 900 logements location, tous les projets dans ce poste. D'autres contraintes pour le gaz, parce que les gens croient que le gaz, il existe au niveau du poste. La conduite de gaz, normalement, les gens de la Sonel Gaz, l'information vient de la Sonel Gaz. C'est une conduite qui est déclassée. Ça veut dire même le Mouatini, le gaz, c'est pas le gaz qui va alimenter la cité des 900 logements. باش تكون الوقائع يعني ما كاينش باش نعطوا للمواطن نعطوه الوقائع اللي هم كاينين ديريكتومون الشبكه اللازمه ما كايناش اكزاكتومون ونخلي جماعه تاع سون الغاز هما اللي يتكلموا في هذا الموضوع احسن مني ان شاء الله. رايحين نواصلوا معهم. دائما تستمعون الى برنامج قطاعات مباشره من اذاعه الجزائر بسعيده. قطاعات، متابعة لواقع التنمية بولاية صعيدة واهتمامات المواطنين. دائما تستمعون إلى برنامج قطاعات مباشرة من إذاعة الجزائر في سعيدة، في هذا العدد الذي نخصصه للحديث عن واقع مشاريع عدل بولاية سعيدة، بحضور كل من السادة سعيد رضا مدير وكالة عدل بسعيدة، سفيان زحاف رئيس مصلحة الدراسات والأشغال بمؤسسة توزيع الكهرباء والغاز، ومختار مسكين ممثل مديرية الموارد المائية. نروحوا للسي مختار مسكين ممثل مديرية الموارد المائية. أول شيء نرحبوا بكم ونشكركم جزيل الشكر على التواصل الدائم تاع مديرية الموارد
الموارد المائيه مع اذاعه سعيده الجهويه. اذا السي مختار مسكين، احنا يعني لما تنقلنا اليوم للارضيه تاع المشروع، ولما كذلك يعني من الشيء اللي كان يذكر فيه السي سعيد رضا قبل قليل انه المشروع هذا الحمد لله يمشي بوتيره عاليه في ولايه سعيده، لكن بدات بعض المشاكل راهي تعرقل العمل تاع المشروع، من بينها ربطه بالشبكات الباطنيه. بالتالي اذا كان تحدثنا على ربط مشروع عدل بسعيده، يعني اللي راه جاري الانجاز 1900 وحده سكنيه بشبكتي الماء الشروب والصرف الصحي، وين راه واصل هذا الموضوع سي مختار؟ شكرا خير. اولا للتوضيح، البرنامج تاع برنامج عدل الموقع تاعها هو دون لو كادر لو بوست مخطط شغل الاراضي رقم 11. فوالا تشوف الموقع تاعه يسوسيتي او سونتر، ما جاش في لا بيريفيري ولا جاي يعني في وسط يعني مخطط شغل الارضي الموقع تاعه. في هذا الاطار يعني مديريه الموارد المائيه elle a anticipé avant le lancement تاع لي بروغرام تاع لي 2200 تاع لي بروغرام ال بي عدل ولا البروغرام تاع لي 1200 on a eu on a inscrit une opération renforcement تاع les zones d'extension nord-est et nord-ouest, l'alimentation en eau potable تاعهم ainsi que l'assainissement تاعهم. Bon, pour une enveloppe de 40 milliards. يعني bon. كان تخصيص ظرف مالي بقيمة 40 مليار. Les travaux conduits, ils sont achevés à 100%. Soit dans le réseau primaire, je dis bien réseau primaire, destiné pour le poste numéro 11 et le poste numéro 10. يعني القنوات منجزة 100%. يعني ماشي برنامج عدل فقط. pour les 2200 برنامج عدل أي بروغرام. باسكو مديرية الموارد المائية عندما تنجز مشروع تنجز كما نقول ليدي جلوبال، يعني نشوفوا لا جلوباليتي. فوالا المشروع هذا تحت العاده une fois quand ils veulent se brancher ou s'alimenter en eau potable راه كاين يتصلوا بالمصالح تاعنا لا كوندويت راه كاين لو كولمون نجو نوروهم ابوبري لو بوين وين ils doivent se brancher. لا ميزون نور راهي كاينه. يعني هاد الاشغال يقوموا بها هما ولا تقوموا بهم؟ لا احنا لا كوندويت لا كوندويت راهي كاينه دروك. يعني المهام تاع مديريه الموارد المائيه اوطون كو مديريه احنا الاشغال تاعنا كملناها. تبقى لو سيبور تكنيك احنا رانا سور بلاص، احنا والجزائريه المياه وكان الاعوان تاعنا يجي يتصل كاين لا كوندويت نقول وين il doit سبليكي. صافي دير باللي تو سكيي امني ليه من القناه المنجزه وصولا الى المشروع هذا عاتق سواء لا دوك ولا اللي هو. باسكو حنايا كي خدرنا لا كوندي درناها بور لو بوست ماشي بور البرنامج عدل ولا 2200 درناها كاع المخطط شغل الاراضي. يعني لا كوندويت اللي اكزيستونت لي بوين وين عنده 1 بوين 2 بوين 3 بوين 4 بوين 5 بوين اوطون كيل فو يجي يعني بالمكتب الدراسات تاعه اللي راه يقوم بمتابعه الاشغال يعني سور بلاص يجي يتصل نشوف سور بلاص اون فا ماتيرياليزي يعني سور تيران وين il veut se brancher. دونك تبقى دروك هذيك القناه من البوان دو برونشمون ليه هذيك سوا داخله دون لو كادر دي طرافو تاع لو بي جي ولا اللي هو واللي المهم لا كوندويت تاعنا اللي اكزيست. يعني السيد ديجا كنا على الهامش تحاورت انا وياه وين نجم يتفضل في يعني بمعيه يعني مكتب الدراسات يتصل بمديريه الموارد المائيه ونوروا له لي بوين de raccordement dans l'assainissement et les points d'alimentation pour l'eau potable. هذا فيما يخص الماء الشرب. فيما يخص الصرف الصحي، الصرف الصحي كذلك نفس الشيء. قلت لك et le point de raccordement كاين le point de rejet pour les eaux pour le réseau d'assainissement et le point de raccordement. voilà هذه يعني كذلك فلازم هنا كيفاش العمليه. احنا شوف احنا المكتب المكلف بمتابعه الاشغال
كاين هما كاين لا ميتريز دوفر. هذه لا ميتريز دوفر اللي اتريبيي ان بيرو ديتود كي شارجي دو فير لو سويفي باش تاع لي فير دي لي فوا ريزو ديفير. يعرف كاين لي كوت، كاين عندنا يجي دي كوت لي بوين دو راكوردومون راهم باينين عندنا، يجي يتصل بالمصالح تاعنا يخرجوا سور بلاص، لكن هو ما شافهمش، يجي نوريهم له لو باساج تاع لا كوندويت يبان لو بوان باغي يبرونشي هنا باغي يبرونشي ليه. لكن اسمح لي سي مختار مسكين، نعم. على ما كاش كاين اتصال من مديريه الموارد المائيه او مراسله للوكاله عدل من مديريه الموارد المائيه باش هكا تسهلوا عليه المهمه؟ لا هي اسمح لي سي حسين، علاش تنتظروا حتى يتصلوا؟ لا هو يكون العكس. دونك حنا اون بو با ما نجموش نعرفوا وقتاش راه محتاج، هو حنا في الخدمه تاعه، نحن في خدمته يعني اخواتنا يعني نوزامي تاع عدل. حنا اوني دو لا سيرفيس كي يجوا يدوموا. حنا عندنا اولا لو سيبور تكنيك باسكو سي ليتا هما لو سيبور تكنيك اي لا بيانفيونس تاع لا بينيريتي تاع لو ريزو، باسكو ما ينجمش هو يمشي الريزو واحد اخر يجي يخبرنا كيما سي لو ميم كونسيبت كيما تاع سوناغاز. يجي حنا نوقفوا معاهم، حنا هذا هو الدور تاعنا. نعم سي سعيد رضا، كيفاش تعلق على التدخل تاع سي مختار مسكين؟ احنا لو بروجي اديال تاع لي 900 لوجمون اون سو برونش في لو ريزو سيكوندير اللي راه فايت عندنا لي بوين دو برونشمون. À ce jour, il y a une partie réalisée par la DUC. C'est la prise en charge, c'est DUC et OPJ, c'est pas l'ADL. Nous, on réalise le tertiaire. Il est bel et bien réalisé. Pour Itisalat, les services de l'hydraulique, je vous confirme, monsieur, l'hydraulique, il y a même des écrits pour les dossiers 1900 logements. Pour l'approbation du dossier, AOP, assainissement. J'ai même des écrits de l'hydraulique, Winnigouli, nous n'approuvons les plans assainissement et AOP. Et ça, c'est bizarre. Ça se passe partout, dans toutes les wilayas, les 48 wilayas de l'Algérie, où l'hydraulique, c'est le réseau, c'est l'exploitation. On exploite les réseaux et approuvons les plans. شوف انا جو كونفيرم يعني هو قال لك راسلكم. شوف سيد المدير، انا جو كونفيرم en tant qu'ingénieur, je vous confirme. C'est une partie intégrante du poste numéro 11. Exactement. Donc, tout ce que vous devrez réaliser, ou tout ce qui a été réalisé, c'est conformément au plan d'occupation numéro 11. Exactement. Donc, l'avis, je dis bien l'avis, il va se suivre automatiquement. Exactement. Parce que quand on raisonne globalement. On ne raisonne pas localement. Ou le programme ADL HADA, c'est une partie par rapport au poste numéro 11. Exactement. Donc, automatiquement, tout ce que vous avez réalisé, tout ce qui a été réalisé, tout ce que vous allez réaliser sera en conformité avec le poste numéro 11. Donc, si elle était en conformité avec le poste numéro 11, donc le dossier automatiquement il sera validé. C'est tout. Il sera validé. C'est la logique des choses. Et c'est la chronologie à admettre techniquement qui m'a dit. Voilà. Sauf les canaux de modification, je dis bien, sauf les canaux de modification sur le terrain, c'est-à-dire en matière de dimensionnement les conduites. Donc, ça nécessite une mise à jour de l'étude parce que le maître d'ouvrage de la réalisation de la poste, c'est bien la DUAC. معروفه كل واحد عنده مسؤوليته باسكو سي تاع ريزون انتيريور. فوالا شكرا. نروحوا لسي سفيان زحاف رئيس مصلحه الدراسات والاشغال بسونيل غاز. ماذا عن ربط مشروع عدل بالكهرباء والغاز؟ بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله. شكرا سي حسين على حسن الاستضافة. تحية للحضور الكرام والمستمعين الأفاضل. فيما يخص برنامج عدل، برنامج عدل فيه 1900 سكن 1900 لوجمون. غادي هذا الحصار مخصصة ل 900 سكن، نهضروا على 900 سكن. نعم. فيما يخص الدراسة، الحمد لله الدراسة أنجزت فيما ل 900 سكن. فيما يخص الكهرباء والغاز، يعني دراسة يونيتيد جلوبال إلكتريسيتي إي غاز. بون باش نعاونوا المدير تاع عدن، حنا كيفاش دونك هو الصفقه راها او نيفو دالجي، راه قال لك باقي لها بالك اسبوع ولا يعطوني لي فيزا تاعها وتكون واجده. يعني حنا باش نتماشوا
مع الوقت وباش بور ايفيتي لو ريتار. نعم. دونك حنا رانا هو راهي قارع في لو مارشي بور لا سيناتور. حنا اون فا لونسي ان شاء الله في لو موا دو جونفي لي كاي تشارج اون ميم طون لا كونسلطاسيون. ابري لي كاي تشارج اون فا لونسي لا كونسلطاسيون. يكون ابل دوفر ناسيونال في لو مونطون تاعها كي ديباس لي 8 مليون دونك تفوت ابل دوفر ناسيونال. دونك نعم. ومن تما كاينه كي تكون اون انتربريز ديزيني اوتوماتيكمون اون فا ديماري لي طرافو وان شاء الله باذن الله بالك. كيفاش راح تتم عمليه الربط هذه، خصوصا انه لاحظنا انه هي بشكل عام من الموقع تاع وكاله عدل يعني الارضيه نوعا ما هي ارضيه صعبه كما نقولوا بالفرنسيه سي ان تيغان اكسيدونتي. دونك كيفاش راح تكون الاشغال تم كي سي سفيان، وكيفاش تضمنوا نوعيه جيده من الاشغال يعني باش ما تكونش ان شاء الله اعطاب مستقبلا ومتابعه؟ لانه مثلا كاين بعض المشاريع هنا في ولايه سعيده اللي سلمت تاع السكن وين تنقلنا من بعد اللي الناس سكنوا فيها، كاين واحد لي برونشمون اللي مديورين بواحد الطريقه يعني بصراحه طوبويه، شفناها بعيننا هذه وبالصور وكنا وريناها للمسؤولين تاع سونيل غاز سابقا، كما مثلا السكنات اللي مندرجه في اطار القضاء على السكن الهش اللي وزعت في رمضان تاع سنه 2015. يعني لاحظنا تما كاين واحد الاشغال نوعا ما رديئه. كيفاش تضمنوا النوعيه جيده من الاشغال، خصوصا انه هذا المشروع تاع عدل هذا راح يعول عليه على انه يكون الحي الذكي تاع سعيده كما يقولوا، الحي الاكثر عصرنه هنا في ولايه سعيده والنموذجي في المجال تاع العصريه. هذوك المشاريع اللي تاع السلام 2 اللي قلت دي فوالا ريزو ديجا ديغرادي. دونك غادي نجاوب سي المدير علاه درنا احنا الروتار بور ايطابلير ليتود. راه ديجا قبل تسقساني المدير بون هذه سي اون اكسبيريونس على هذاك لو ريزو ديجا ديغرادي. دونك حنا دركا كي يكون ان سيت جديد دركا شرانا نيكزيجو او موا يكون خادم الفي ار دي تاع الفي ار دي وسيرتو لو نيفو 00. دونك انت كي ما تكونش عندك تروتوار باين والطريق باين، انت ما يكونش عندك لو كولوار نيشان اللي تعرفوا غادي تفوت فيه لو كابل تاعك. دونك حنا هذوك فوت خدمناهم في لورجونس تاعهم. دونك اوتوماتيكمون انت تخدم من بعد كي يجي هذاك اللي يدير تيراسمون تاع الطريق ولا يجي يخدم لاسينيسمون يضيع لك كلشي اوتوماتيكمون يضرب لك الريزو تاعك. وهذا الشيء اللي انا نتمنوه ما بارك يوقعش الله فيك. سواء مع عدل ولا غير عدل. غادي درك نجاوب سي المدير. حنا علاه درنا هذه التحفظات ولا هذا مش تاخر ما تاخر هذا في بور ايطابلير باش نديروا ليه الدراسه، ولكن هذا التحفظ باش كي يكون حنا تبان الطريق ويبان لو تروتوار تاعنا ويبانوا كاع الصوالح صاي نديروا اوتوماتيكمون ان كولوار بور الفيبر اوبتيك او كولوار الكتريسيتي كولوار غاز كولوار او بي تجي الحاجه منظمه. دونك والحمد لله سي بون في لو سيت تاع راهم بادين الفي ار دي. دونك خاصنا دركا غير اون فا ديزيني لونتربريز ابري لا كونسلطاسيون يخدم ترونكيل اي اليس وتكون متابعه جيده للمشروع. اكيد لا هي متابعه كاينه، ولكن تاكد باللي هاد لي ديغراداسيون راهم يكونوا ابري لا بوز. لكن ما تعقيبك على تصريح السيد المدير فيما يخص شبكه الغاز؟ يعني قال لك يعني مستحيل ربط 900 سكن الان بالغاز لانه الشبكه اللي موجوده هناك قديمه. او احنا غادي نجيبوا لهم هادو سكنات جديده، غادي يجيهم الريزو جديد كلشي جديد. هنا راه كاين تنسيق مع مديريه الطاقه من اجل هذه العمليه كل اكيد يعني هذا هما كلش هذا الشيء نذكروا انه طبيعه الطوبوغرافيا هناك صعبه جدا. بصح احنا خدمنا في ظروف اكثر من هذه قصدي. هذاك بالك تما كيف في الاورسايدا كاين التيران روش هذا زعما سي بارابور لي زوتر تيران هذا مليح. سي سفيان كنت سابقا في حصه سابقه على مستوى الاذاعه كنت صرحت لي انه الشبكه اللي غاديه تكون في المشاريع تاع عدل الشبكه الكهربائيه اللي غاديين تحطوها عندها مميزات خاصه على باقي الشبكات داخله في الاطار تاع العصرنه تاع المشاريع نتاعكم. واش تقولنا على الصفات تاعها؟ بون هما ما محتل الارشيتكتير اللي راه خادمه به عدل ارشيتكتير مليحه يعني سولينور مليحه زينه. بالك هذه النقطه اللي حكيت لك عليها ديجا من قبل ابروبو لي بوست. حنا لي بوست اللي غادي يكونوا تما للمحولات الكهربائيه تجنبنا باش نديروا دي بوست سيباري على لي باتيمون، درناهم دي بوست انتيغري. كنا خدمنا اون كولابوراسيون مع الوكاله ودرناهم دي بوست انتيغري اون كيلكو سورت كي تشوف كلش اونكاستري يعني
كوتي استيتيك تجي شابه. نعم. دونك اون بليس دو سا ما درناش محول، يعني درنا محولين في نفس المحل. داكور باش ايفيتي اوليو ما دير كيما نقولوا حنا في لي 900 اوليو ما تريزيرفي 9 لوكو بور لي 900 لوجمون درنا 5 لوكو. يعني خففنا باش يكون تخفيف تاع الضغط على كل مركز تحويل. ماشي تخفيف يعني باش ما نكثروش، باش ما يكونوش منتشرين بزاف. يعني كشغل ريغروبيناهم ودرناهم في ان سيل لوكال. نعم. داكور بور ايفيتي. وثاني تفاهمنا مع سي المدير باش تكون ثاني ايزولاسيون فونيكي تيرميك، يعني باش اللي يكون ساكن في الطابق اللي فوق المحول يعني ما يسمع لا الصوت ولا ترانسفير دو شالور ولا يعني تكون معايير متقدمة عصرية. دائما تستمعون إلى برنامج قطاعات مباشرة من إذاعة الجزائر بسعيدة. قطاعات، متابعة لواقع التنمية بولاية صعيدة واهتمامات المواطنين. نعود لمواصلة برنامج قطاعات الذي تستمعون إليه مباشرة من إذاعة الجزائر بسعيدة في هذا العدد الذي نخصصه للحديث عن واقع مشروع عدل بولاية سعيدة بحضور كل من السادة: سعيد رضا مدير الوكالة الولائية لعدل بسعيدة، سفيان زحاف رئيس مصلحة الدراسات والأشغال بسونال غاز، مختار مسكين ممثل مديرية الموارد المائية. نستقبل يعني خطوطنا الهاتفية مفتوحة لكم 048 51 18 18 048 51 26 26. ونذكر أنه السادة المستمعين الأسئلة تاعكم رانا نستقبلوا فيها على شبكة الفيسبوك، راح نطرحوها بعد قليل على الضيوف. نستقبل أول مكالمة هاتفية. ألو، مساء الخير. الو، السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. شكون معنا سيدي؟ نشكون قائمين على هذه الحصة. شكرا جزيلا. العفو، مرحبا بك. والله يخليك، عندي واحد السؤال. تفضل. باش نقصي فيما يخص الدفعات تاع الشطر الثالث والرابع. وباش نقصي اسكو زعما المكتسبين اللي عندهم البروفيت تاع 2 زونفون اسكو بامكانهم يحولوا الافكات، وما اذا كانوا استفادوا من اف 3 اسكو بروشينمون ينجموا يبدلوا. نعم، شكرا جزيلا. السؤال هذا مبرر سيدي يطرح. شكرا جزيلا. نستقبل المكالمة الهاتفية الثانية. الو السلام عليكم. مساء الخير. نهاركم مبارك ان شاء الله يا رب العالمين. الله يسلمك سيدي. نعم، واش هو سؤالك سيدي؟ بغيت نسقسي مدير العدل. نعم. في سعيد رضا. نعم. بغيت نسقسي على 700 سكن. 700 سكن. نعم، 702 راه مبرمج السؤال. احنا مازال ما اختاريناش المواقع فيها. الاجراء اللي غادي نديرو الاستفسارات باش نعرف هذا كي دايره. مانيش مختار الموقع لحد الان، جيت كما ما اختارش موقع انا. شكرا جزيلا سيدي. شكرا. إذا سي سعيد رضا، يعني استقبلنا هذه المكالمتين، رايحين بعد إن شاء الله نزيدوا نستقبلوا مكالمات، لكن لازم نعطوا للسيد المدير الولائي لوكالة عدل الوقت الإجابة عن السؤال. إذا نبدو مع السؤال اللي كنت حدثتك عليه سابقا، هي حصة 702 سكن اللي راهي محل تساؤل من طرف المكتتبين. يعني هما في الأغلبية تاعهم أو كلهم دافعين الشطر الأول نورمالمون استاذ،
لكن لحد الان ما بانش الارضيه وين راح يكون المشروع. شكون هي الشركه اللي تنجز؟ هل هي هذه الشركه التركيه ام شركه اخرى؟ وهل يعني 702 سكن عنده علاقه بالشيء اللي كان صرح عليه السيد وزير السكن سابقا على قضيه ال بي بي هذه ولا ال بي هذه؟ كيفاش الصيغه الجديده تاع عدل، الصيغه الجديده هذه في عدل، واش قلنا سيد سعيد؟ شكرا سيدي. بالنسبة لمشروع 702 سكن, il était notifié en 2017. On a établi le PV de choix terrain avec les services concernés. C'était au niveau du poste 10. J'ai vu qu'il y avait plusieurs contraintes au niveau de ce poste. Il est le poste 10 هو عند وين راه les 2000 logements OPG. وين كاين نفس الشركة التركية. Exactement. Mais c'est un terrain qui est réparti sur 4 îlots. C'est des petits îlots. ما نقدروا نديروا فيهم لا دي بلوك لا دي زاميناجمون. يعني التيران ما يصلحش، الارضيه ما تصلحش. Exactement. Il est limitrophe الواد. Si on respecte la servitude نخرجوا على هذاك لو تيران. Ça veut dire نبنوا ديريكتومون مع الواد et ça c'est impossible. غادي نطيحوا ديريكتومون في لا فرياتيك كي اكزيست المياه الجوفيه. Deuxième point, كانوا دمك دي زيلو اللي فيهم l'habitat précaire. Alors, on a fait les pieds et les mains et on a réglé ce problème au niveau de la wilaya de Saïda. On a changé le site, le poste 11, où on a les 1900 logements. Avec la DUC, on a 3 parcelles. Une parcelle, c'est à côté des 1000 logements. Une parcelle sur la base de vie, où l'entreprise turque a installé la base de vie pour réaliser les 900 et les 1000. La troisième partie, raha juste Morlouet Amreouia. Où presque une décharge, plein de remblis. عاود شفنا مع جماعة تاع لا دوك اكسيتيرا الحمد لله on a réglé ce problème. Les 702 راه في موقعين، موقع حدا 900 لوجمون وموقع حدا les 1000 لوجمون. و سي دي تيران اتراكتيف وين ما كانش aucune contrainte pour pouvoir réaliser. باش من انستالو لونتربريز ما نقعدوش حاصلين في المشاكل تاع لو تيران لي كونترانت اكسيتيرا. سهل على روحك العمل. Exactement. نعم. والحمد لله القضيه دوك لو بروغرام تاع لي 702 il est notifié par le ministère de l'habitat de l'urbanisme de la ville pour l'année 2018. C'est la dernière notification du nouveau programme 2018 pour bien sûr ADL2. Je parle bien de ADL2 pour satisfaire la demande des inscrits de l'année 2013. Bon. فيما يخص الشركه يعني الشركة. الارضيه الان الارضيه فيما الحمد يخص لله راها موجوده. باش نذكروا الساده المستمعين هي ارضيه مقسمه على اثنين، كاين جزء حدا 900 سكن وجزء حدا 1000 سكن. وتدخل في الفيسبوك يا كلكا جو بونس مكتتب راح حط الارضيه اكزاكت اي جو لو سالو عندنا لافورماسيون اكزاكت. بالنسبه للشركه on a négocié avec la même entreprise, Dickinson. Alhamdoulilah, c'est une entreprise, et je le dis, c'est une entreprise qui est performante. Il y a des lacunes, chaque entreprise a des lacunes. Mais alhamdoulilah, le suivi, pour, s'il y a des erreurs, c'est à corriger. Mais c'est une entreprise performante qui réalise avec le coffrage tunnel. Elle suit nos stratégies de livraison. Elle le fait tout le temps. Même في الVRD, راهم يقعدوا حتى 12 ساعة الليل الناس راح تخدم. رانا نخدموا سيستم دو بريغاد الليل ونهار نظام مناوبه ليليه ونهاريه ليلي ونهاري. On a négocié avec cette entreprise. Le dossier il a été transmis pour approbation parce que c'est des marchés qui doivent passer par le conseil du gouvernement. On doit avoir l'accord du conseil du gouvernement inchallah عن قريب pour lancer هذا le projet تاع لي 702. يعني لحد الان نجموا نقولوا راهي عندكم موافقه مبدئيه على انه الشركه التركيه تواصل في درنا لي نيغوسياسيون باقيه الموافقه au niveau du conseil. C'est un marché qui passe par le conseil du gouvernement. يعني انتم الشركه اللي اقترحتوها هذه. Exactement. نيغوسينا معها ونستنوا دركا l'accord. ريجينا ان شاء الله l'accord et l'enveloppe financière du projet, on entame directement les travaux où ça commence par l'étude. La première phase c'est l'étude parce que c'est des marchés études et réalisation. Généralement les études c'est dans les 3 mois. C'est un délai de 3 mois pour une étude de 702 logements. Ça veut dire ان شاء الله تكون عن قريب. نطمئن الاخوه المكتتبين ان شاء الله المشاكل كاع اللي كانوا قبل راهم نقلعوا. الارضيه راها عندنا on a négocié avec l'entreprise. باقي c'est des formalités administratives à régler. On entame inchallah le projet. Et l'avantage, qu'est-ce qu'on a fait? On a même rapproché le terrain de
l'entreprise elle-même, parce que la base de vie, elle existe. Les moyens matériels et humains existent déjà sur les 1900. Et c'est un يعني projet. توفر على روحك التعب انك تجيب مؤسسه واحده اخرى وتبني لها قاعده حياه Exactement. قاعدة الحياة موجودة. La centrale à béton موجودة. Le coffrage tunnel on a deux. راه كاين واحد في 900 ان شاء الله بالك لا مي جونفي لا فين جونفي 2018 نقلوه لي 1000 لوجمون غادي يولوا عندنا دو كوفراج تونيل في لي 1000 ان كوفراج تونيل il fait 4 blocs par mois qui veut dire في لي 1000 لوجمون لي 1000 لوجمون عندنا ان افونسمون دو 35%. يعني جو لو دي لي 1000 سكن بديتوا فيها بدينا فيها بيان سور اون رياليزي ا سو جور رانا عندنا 10 بلوك كاملين اون غروز اوفر 8 بلوك كاملين اون ماسونري بدينا لي زوندوي انتيريور كاين لي بارتي اللي ملهي سي تو افي نورمال يافي دي كونترينت ناتوريل لا رومونتي دو لا ناف فرياتيك اون ا ريغلي سو بروبليم on a réussi à faire le rabattement de la nappe par la création des tranchées. يعني باش نوضحوا اسمح لي السيد المدير لانه راك تتحدث بالفرنسيه كاين واحد المصطلحات ربما ما يفهموهاش بعض المستمعين. كان يعني في ال1000 سكن لقيتوا مشكل تاع المياه الجوفيه الصاعده وعالجتوه مع مديريه الموارد المائيه على ما نظن ولا البناء والتعمير. عالجناه مع لو سي تي سي الكونترول تكنيك دو لا كونستركسيون. درنا دي اون ايتود دو دريناج اللي ابروفي ونشكر هيئة المراقبة التقنية سي تي سي اللي معاونين بزاف نشكرهم جزيل الشكر السيد كرومي السيد كرومي بخالد مدير سي تي سي في سعيدة والسيد محمدي شارجي دو لافير نشكرهم جزيل الشكر باسكو واقفين معنا فريمون جور اي نوي يعني ils sont toujours à l'écoute. المشكل هذا تاع المياه الجوفيه الصاعده قضيتوا عليه نهائيا. كملنا معاه exactement. عندنا même les plans de drainage qui sont approuvés par le CTC pour la partie bien sûr la partie basse du site. C'est un problème réglé. On a donc réalisé les 14 blocs Sililo E, F et G. On est bien avancé. On est en train de rattraper le retard. Parce que le tunnel qu'on a placé à 900 pour réussir le projet à 900 logements pour prévoir des livraisons partielles. Alors le tunnel à 900 on va dire que nous avons 3 blocs les 4 blocs plutôt بدينا déjà les sous-sols 3 sous-sols. Ça veut dire عندنا شهر ان شاء الله les 4 blocs يكونوا كاملين. On va prendre le tunnel à 900 نحطه في 1000. Ça fait on aura في 1000 ان شاء الله 8 blocs en gros œuvre par mois. La maçonnerie يعني تمن عمارات اجنحه ولا تمن عمارات في الشهر تخدموها. تمن عمارات ça veut dire عندنا le sous-sol, rez-de-chaussée et 5 étages. Ça veut dire c'est 7 niveaux qui veut dire 7 jours. Le tunnel avec le tunnel on fait 4 blocs par mois. Avec 2 tunnels on fait 8 blocs par mois. Et ça c'est un avancement très apprécié. ان شاء الله هذه تساعدكم ان شاء الله هذه يعني لما تخلصوا نهائيا مع 900 سكن المشكل هذا يعني ال1000 سكن تزيد الوتيره تاعها تكون اسرع. Elle va être très importante parce que nous 2 tunnels sur place. En plus de ça l'effectif تاع les 1000 نص تاعها غادي l'effectif تاع les 900 غادي نص تاعها يروح parce que à ce jour عندنا 750 travailleurs entre main d'œuvre étrangère et algérienne. 750 c'est très important. في les 1000 عندنا presque 200. Une partie t'as la maçonnerie, etc. Parce qu'on a avancé même l'îlot D, l'image derrière la livraison. L'îlot E, les radis trop la maçonnerie. Ça veut dire que l'effectif va dire les 1000. On va renforcer le chantier t'as les 1000. Inch'Allah. Ou c'est un avantage pour les 702. Parce qu'il est juste à côté. Ça veut dire les 2 tunnels. Ils vont travailler aussi les 702 plus tard ان شاء الله. نعم. السيد سعيد رضا يعني نذكروا الساده المستمعين انه البرنامج اليوم فيه ساعتين ان شاء الله. في الساعه الزوجه راح تطرح اسئله الساده المواطنين ويسمعوا الاسئله تاعهم. كل الاسئله اللي وردت على شبكه الفيسبوك راح نطرحوها وحتى اللي وردت عن طريق الهاتف. فقط السيد سعيد رضا لاحظنا يعني مادام يعني طبيعه الارضيه اللي متواجده فيها 1900 سكن مع 702 دروك نجموا نقولوا المشروع كامل راه في نفس الارضيه. لاحظت اليوم في الانجاز كاين راكم دايرين جدار تاع اسناد هناك لانه طبيعه الارضيه نوعا ما صعيبه. كيفاش هذا الموضوع واش تقولنا عليه يعني الاثار الايجابيه للجدار هذا لانه كاين ناس شافوه حسبوه يعني غير مجرد يعني حاجات جماليه لكن ما كانوش عارفين باللي كاين عندها اهميه. ولاحظتكم يعني خادمينهم على السوفورم تاع دي فاز يعني فوالا. علاش سيدي واش تقولنا على هذا الجدار تاع الاسناد؟ Bon, concernant جدار الاسناد اللي هما سي دي زاتالي.
Dans le cas des 900 logements, c'est un terrain qui est très accidenté, où la déclivité elle arrive jusqu'à 23%. On a réalisé les blocs système banquette, où on a des parties où il y a des remblais à se tenir, par exemple pour faire les trottoirs, la voirie, etc. On utilise le système ATALU. Les ATALU, c'est des murs de soutènement normalisés pour soutenir ces terres. Ou l'avantage les ATALU, parce que le travail il est très rapide. C'est pour avancer. Au lieu de faire des voiles en béton armé, c'est des grandes structures, et c'est moche à voir pour les aménagements, on utilise des ATALU. En même temps, c'est un mur de soutènement, en même temps, il sert à faire un espace vert. Ça veut dire chaque ATALU, une pièce d'ATALU, elle sert pour recevoir des plantes, etc. Et ça va donner un embellissement magnifique pour la cité. Exactement. Plus tard, ça va devenir une belle verdure au niveau de la cité, et ça, c'est très intéressant. Concernant les balcons, le mur, vous savez, la verdure, elle est partout. C'est ça l'avantage des ATALU. Exactement. مستمعينا الكرام، برنامج قطاعات مستمر إلى غاية الساعة 4 اليوم. رايحين إن شاء الله نتوقفوا بعد لحظات موجز الأخبار ونعود لمواصلة البرنامج. قطاعات، متابعة لواقع التنمية بولاية صعيدة واهتمامات المواطنين. من جديد تستمعون إلى برنامج قطاعات في جزئه الثاني اليوم، والمخصص للحديث عن مشروع عدل بولاية سعيدة بحضور السادة سعيد رضا المدير الولائي لوكالة عدل بولاية سعيدة، سفيان زحاف رئيس مصلحة الدراسات والأشغال بمؤسسة توزيع الكهرباء والغاز، والسيد مختار مسكين ممثل مديرية الموارد المائية. أذكر السادة المستمعين أن الخطوط الهاتفية مفتوحة، بإمكانكم الاتصال والمشاركة في البرنامج على الرقمين 048 51 18 18 048 51 26 26. يخدمكم في هذا العدد مصطفى في العارضة التقنية، وحسين خراف في إعداد وتقديم البرنامج. إذن سيد سعيد رضا، نبدو مع المكالمات الهاتفية. نستقبل مكالمة هاتفية. ألو، مساء الخير. الو، مساء الخير الاخ حسين وليك والجماعه اللي راهم معك. شكرا جزيلا سيدي. والضيوف الكرام بارك الله فيك. مرحبا بك سيدي، واش هو سؤالك؟ عندي سؤال. انا مكتتب منذ 2013 هنا في ولايه سعيده، ولكن تفاجأت مؤخرا بالقائمه اللي كانت منشوره على مستوى مكتب عدل سعيده انني ضمن المكتتبين اللي ما صرحوش بالزواج قبل التسجيل، بالرغم من انني سجلت يعني تسجيل طبيعي مع الملف يعني بشكل طبيعي جدا، حتى الملف يتضمن الوثائق المطلوبه فيما يخص الزوج، الزوجه، عدد الابناء، يعني مقيوم كما نقولوا. الان مانيش عارف الحل. لما اتصلت بالمكتب ثم قالوا لي دير طعن وتعاود تجيب واحد الملف يتضمن بعض الوثائق فيما يخص المعلومات الزوجه. بقيت يعني بكل صراحه يعني راني مقلق من هذه الناحيه. ان شاء الله راح تلقى الجواب سيدي ان شاء الله. شكرا جزيلا. شكرا جزيلا اخ. شكرا جزيلا. نستقبل مكالمه هاتفيه اخرى على رقمينا 048 51 18 18 048 51 26 26. نستقبل المكالمه. الو، مساء الخير. الو، السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. نعم سيدتي. الإذاعة. نعم، واش هو سؤالك؟ حبيت نسقسي سي المدير وكالة عدل. نعم. من فضلك أنا مكتتبة في 2013 عندي سنين، وبغيت نسقسي باللي كان سمعت باللي كان 100 مكتتب يبقوا في الأفكار. كيفاش سيدتي؟ ممكن تعاودي السؤال تاعك، ما فهمتاش.
قلت لك انني سمعت باللي كاين 100 مكتتب غادي تبقى في الافكات. هادو افكات غادي يقعدوا منهم 100. وانا مكتتبه في الافكات بصح مازال ما خلصت طرونش الزواج. وجاتك لوردر دو فيرسمون؟ لا مازال ما وصلتني حتى حاجه. ما تنقلتيش تي الوكاله؟ واتصلت بهم بصح من نروح يقولوا لي ما كانش مازال رانا عاد نقارو. شكرا جزيلا سيدتي. نعم واش في اضافه؟ ماشي انا قالوا لي باللي راكي مكتتبه في 702. شكرا جزيلا. شكرا صحيح. جزيلا سيدي. شكرا. اذا سيد سعيد رضا يعني راح نستقبل المكالمات تاع المستمعين بالتدرج حتى نعطوا السيد المدير كذلك الفرصه على الرد، وكذلك باش نقروا الاسئله اللي وردت لنا على شبكه الفيسبوك. فقط الاسئله اللي وردت في شبكه الفيسبوك فيه الاسئله اللي تتشابه راح نطرحوها في سؤال واحد. اذا سي سعيد رضا السؤال الاول اللي جانا من عند المستمع اللي يقول لك يعني سجل ولقى روحه مقصي رغم يعني طبيعه يعني الملف تاعه كان قانوني جدا. بالنسبه لهادو لي كا هادو سي با اقصاء باش يفهموا كيسكون افي. دانييرمون جانا لو فيت ناسيونال تاع لو ميكل لو مينيستير دو لانتيريور كوليكتيفيتي لوكال. لو فيت لي توجور اكتواليزابل ويبعثوه لنا اديال بور فيريفيكاسيون. هذه سي اون بروسيدور دو فيريفيكاسيون تو سامبلومون. بور لو ميكل دانييرمون جاونا لا ليست تاع لي جون ماريي افون 2013 اللي مديبوزين عندنا دي دوسي comme étant célibataire. C'est une fausse déclaration. Parce que la procédure de la location-vente, c'est quoi? Donc, la déclaration sur l'honneur, dire le postulant et le conjoint. Même le dossier, le postulant, on dit le cumul de salaire entre le salaire le postulant et le conjoint. Le cas, mais quand le salaire moins de 24 000, on met plus de 108 000. Parce que plus de 108 000, il y aura la formule qui est LPP, logement promotionnel public. Pour la location-vente, le salaire il est moins pour plus de 24 000 et moins de 108 000. Pour les cas les qu'est-ce qu'on a fait? On les a convoqués. Il y a des gens qui sont mariés avant 2013, le dossier, le conjoint, pour vérification suivant donc la déclaration de célibataire ou réellement il est marié. Le dossier. Le dossier est la carte d'identité le postulant et le conjoint, l'extrait de naissance le postulant et le conjoint, la fiche familiale, l'acte de mariage. Là, il y a une erreur. Une lettre de recours plus un dossier. Par exemple, on a déclaré qu'il est marié avant 2013, le conjoint a tout fait. L'acte de décès, c'est pour confirmer. Ou il y a des fausses déclarations, il y a des fausses déclarations. Le cas de Sid, كاينين هادو لي كا خرج في لو ميكل كوم ايتون ماري افون 2013 يقول باللي قال هو مين سجل عادي يعني دار تصريح بلي انه متزوج وبالاسم تاع الزوجه وكل يعني الشيء المطلوب يعني المعلومات القانونيه في لا ليست تاع لي جون ماري افون 2013 ولا ابري 2013 هو قال لك لقى روحه مقصي قالوا له باللي تا ماريي وما ديكلاريتش باللي تا متزوج خرج في لا ليست تاع لو ميكل سا فو دير باللي دار اون فوس ديكلاراسيون هو ريالمون تفع لو دوسي تاعه باللي نورمال باللي ماري اكسيتيرا ايوا كاينين دي كا هادو سا بوز اوكان بروبليم يجيب لنا لو دوسي تاعه ويجيب لنا الطعن تاعه ونفوتوه لو دوسي واش يجيب لك فيه استاذ واش يجيب بور لو كا هذا يجيب لنا الفوتوكوبي تاع لا كارت ديدونتيتي تاعه تاع الكونجوان ليكستري دو نيسونس تاعه تاع الكونجوان لا فيش فاميليال اي لاك دو مارياج هذا ما فيه حتى اشكال لا لو دوسي تاعه راه عندنا باللي ماري وراه فايت ماري في لو ميكل راه خارج باللي comme étant une fausse déclaration, il n'y a aucun problème. Il y a dire oui, il sera réglé dans les prochains jours. Ce n'est pas un problème. Sauf pour les gens qui ont une vraiment fausse déclaration. Ça veut dire qu'il est obligé de nous ramener le dossier pour pouvoir réétudier le recours. Qu'est-ce qui se passe exactement? Parce que qu'il y a les fausses déclarations, qu'il y a le faux usage de faux. Alors, il y a des fiches de paye hors normes, il y a des documents hors normes, c'est tout à fait normal. C'est des vérifications qui se font tout le temps.
جانا ميم لو فيتر تاع لو ميك كونسيرنون لي ماريي ابري 2013 دوكا رانا عيطنا لهم اون ليزا كونفوكي باش يجيبوا لنا لو دوسي تاعهم تاع لو كونجوان بي باسكو سي كوم سا اللي خاصه لوجمون اللي كل حقين حقه اللوجمون لوكاسيون فونت يروح للناس اللي ما عندهاش سا سي كلارينات الدوله راها دايره هذه لا فورمول بور لي جون اللي ما عندهمش سكنه امبوسيبل واحد دوكا وميم جانا لو في دانييرمون تاع لي بون nombre de 59 تاع دي جون qui ont bénéficié de l'aide de l'État اللي عندها un permis de construire اللي عندها un bien pour habitation et ça c'est des fausses déclarations اللي نداروا في l'inscription à l'époque يعني كاع الناس اللي عندهم هذا الشيء تقصوهم من عدد. bien sûr la location vente elle est claire et nette في la déclaration sur l'honneur تاعها راه يقول بلي ما عنديش اللي عنده يستفيد من صيغه البيع عن طريق الايجار اللي ما عندهش سي تو تافي نورمال اللي عنده يقصى. استاذ مثلا اللي ورث الميراث سي اوتر شوز الميراث سي اوتر شوز الميراث دوكا راه يجيب لنا الفريضه اكسيتيرا الميراث غادي باغ اكزومبل دون اون ميزون غادي يورث اون شامبر ولا اون بارتي بوتيت ما عندهش سكن لا عنده الدروه يدي السكن تاعه ما نظلموا حتى واحد هذو قوانين بروسيدور رانا نتبعوها على لتر يا اوكان بروبليم مي اللي عنده ان بيان وخرجوا لنا افيك ملي جانا من الام اتش في المينيستير دو لابيتا لوربانيزم دو لا فيل وين خرجوا دي جون اللي عندهم دي بيان اللي دايرين لاد دو ليتا تستافد من مساعدة تاع الدولة في إطار السكن في إطار السكن ان بيان ا يوزاج دابيتاسيون ان تيران بور كونستركسيون هادو ما عندهمش الدروة وعلى بالهم وداروا دي فوس ديكلاراسيون سور لونور وميم مخلصين لي 10% لا بروميير ترونش ولا دوزيام ترونش سا سي دي ترونش دو ريزيرفاسيون دو لوجمون سا با دير غادي سور تدي لا عندك اون فوس ديكلاراسيون وعندك ان بيان مي سي كلارينات ما غاديش تدي. نعم. Mais pour les gens, qui ont les fausses déclarations concernant les mariés avant 2013, c'est une fausse déclaration. Déjà, c'est un avis défavorable. Sauf le recours, on va étudier le recours cas par cas. Il n'y a aucun problème. Ou l'ADN, ils vérifient n'importe quoi. On a un service commercial, alhamdoulilah, c'est des jeunes, on a tout le monde. Ou un an, on a la journée de réception le mardi après-midi. مرحبا بهم وريقلوا كاع هذو لي بروبليم اللي عنده اشكال انا نريقلوه له ان شاء الله. فيما يخص المواطنه اللي اتصلت قلت لك انا سجلت يعني في الغرف تاع شقق 4 غرف اف 4 وما خرجتش في لا ليست في ما جاهش لوردر دو فيرسمون تاع الدوزيام ترونش بالرغم انه وشيعه يعني هذه المعلومه تتاكدها لنا باللي كاين فائض في لي زافكات يعني قالت لك الواقع يعني هنا هذه كيفاش تتصرف هل دير طعن ولا راهي في 702. اخي الكريم غادي نعطيك دي شيفر هكا باش الناس تكون كاع بون pour la wilaya du Saïda, au niveau de la wilaya du Saïda, l'inscription sur le web, elle était de 6649. L'inscription sans doublon, parce que quand nous les inscrivons sur Khatrat, tel Khatrat, etc. Bon, sans doublon, après être filtré, tu as 4587 demandes réelles. Tasfiya. Les doublons, les 3 fois, etc. Bon, les dossiers reçus sans doublon, l'IGMNA, l'ADL, le centre de tri au niveau de la direction générale, c'est 3505. Les dossiers rejetés sont de l'ordre de 79 dossiers rejetés. Ça veut dire ils n'ont pas le droit d'avoir un logement location-vente, ça veut dire le salaire, il est moins. Ou là, ça dépend hors wilaya, etc. Résidence hors wilaya. Pour les accepter conformes, ils sont de 3218. Les incomplets, il y a des dossiers à l'époque, c'était des dossiers incomplets, c'était 208. On a appelé les gens à compléter leur dossier pour pouvoir les traiter au niveau de la commission locale, au niveau de la direction des projets de Saïda. Quels les complétés ou les dossiers تاعهم quels les m'ont complétés personnellement des convocations 10 mises en demeure voilà. Pour les désistements quels les gens ils se désistent ils ont le droit le plus absolu ils se désistent à l'ordre de 168 كاين ينسحب من la liste ça veut dire qu'il يخلص وينسحب. On fait le remboursement, ils sont de l'ordre de 81. Pour le reste des 168, c'est des gens qui se sont désistés du programme location-vente sur leur droit le plus absolu. On attend شهادة التنازل. وشهادة التنازل راه يديبوزي دوسيه اليوم maximum عنده 5 jours 6 jours يدي شهادة التنازل تاعه. Pour les paiements,
nous revenons au paiement, où est le plus important. Les paiements, première tranche au niveau de la wilaya de Saïda, par rapport aux dossiers traités. Parce qu'à ce jour, quand les gens, les Aïtnanom à l'époque, pour récupérer les ordres de versement de 10%, sûrement ils étaient désintéressés, mais juste les OV تاعهم. وكاين اللي خرجوا les OV تاعهم وما خلصوش, c'est un dépassement de délai ونقلعهم القائمة. C'est tout à fait normal. Alors, pour les paiements première tranche, on a 2604. Ça fait la première tranche qui est de 10% du montant du logement F3 ou F4. 21 pour un F3 et 27 pour un F4. Alors, la première tranche, c'est 2604. Quand on a le machari'a les raham au niveau de la Wadi Saïda, c'est les 1000, c'est 900 et c'est 702. C'est un total de 2602. هنا عندنا مخلصين la première tranche 2604. Tu fais une différence de 2 logements. وراه عندنا لي ديزيستمون او نيفو غادي ثاني نطلعوهم بور لي ديزيستمون رومبورسمون كاين اللي راه مخلص مي غادي رومبورسو بور لا دوزيام ترونش راه عندنا ان بايمون دو 1545 بور لا تروزيام كاتريام ترونش با انكور بور لي جون اللي ما جاتهمش لا دوزيام ترونش صافي ان موا رانا بعثنا les gens, les chassons la deuxième tranche, ils sont en cours de préparation. Les ordres de versement, tu as la deuxième tranche, tu as la partie les prêts sur les 2604. Ils ont les ordres de versement, nous avons une convocation, nous avons الصالح. يعني جماعة 702 هادو داخلين لا 700 هادو راه كاين 1545 مخلصين دوزيام ترونش اللي خرجوا لي باسكو حنا لي ترونش ils sont établis au niveau de notre direction générale. D'accord. حنا يوصلونا يوصلوا لا ديريكسيون ريجونال دورون يبعثوهم بار ديريكسيون دو بروجي نزيدوا دي كونفوكاسيون ونعيطوا للناس ونعطوهم لي طونش تاعهم بور بايمون اللي وصلونا سي 1545 مديناها سيتي لو موا دوت سيتي لا بيريود تاع رمضان اكزاكتومون جوي اوت الناس دات كاع لي طونش تاعها كاين اللي يخلص مي لو ريست انا نستنوه يجي سا بوز اوكان بروبليم في لا ليفريزون ولا في كلاسمون ولا باسكو حنا في le concept de la livraison. Par exemple, plus tard, on a les 484 à livrer. Ça veut dire pour remise des clés. Parce qu'on a l'étape réception. Parce qu'on ne peut pas livrer, donner des clés à des gens, mais cache le gaz, mais cache le main, mais cache le dos, c'est impossible. Moi, je n'ai un logement sans c'est clair et net. حتى الطريق ما كايناش. حتى الطريق وما كاينش exactement. L'accès de la cité وما كاينش. Alors, هادو les gens, يستنوا les tranches تاعهم تاع deuxième tranche باش يخلصوا ça pose aucun problème. Donc احنا من نقلعوا la livraison تاع les 242 F3 et 242 F4. Les 484 c'est quoi 50% F3 et 50% F4. وقعنا هذاك le déficit تاع le nombre de logements F4 parce que la demande elle est importante par rapport au logement F3. Elle est moindre pour les logements F4. Qu'est-ce qu'on fait maintenant? Alhamdoulilah, on a traité les dossiers déposés au niveau parce que c'est une commission locale. Les dossiers ils ont traité, les avis favorables ou les avis défavorables. Pour le changement de typologie F3, F4, ou toujours les académies plus de 2 enfants. Vous avez le droit de demander le changement de typologie. اللي عندها اكثر من طفلين اللي عندها طفلين برك ما نتريتوهمش دروك باسكو علاه نشوفوا لو ديفيسيل اللي عندنا ما قالناش بلوتا بروبليم اون تريت دي دوسي نعطوهم دي زفكات ومن بعد نلقوا باللي ما عندناش لو نومبر دفكات اديكوا بور هذا لا دوموند هذه يعني انتم حسب باش تعمروا الفراغ اللي وقع في الغرف سي ان ترافاي كي سو في كي سو بون اون لاكtualise tout le temps رانا نفوتوا في لي كوميسيون لي دوسي تاع اللي عندهم بليس دو 2 enfants ولا فا باسي ثاني مي جاوني جماعه تاع لي 702 مي داروا الاحتجاج او نيفو دو لاجونس اللي استقبلتهم جو بونس 30 واحد ولا مانيش عارف المهم يعني فهمتهم ايزون دوموندي لو ميم لا ميم شوز باسكو عندهم ان كلاسمون F3 عندها ان كلاسمون والاف 4 عندها ان كلاسمون دوك احنا بلو تار في لي زافيكتاسيون تاع لي لوجمون عندنا 200 باغ اكزومبل عندنا لا دوموند تاع عندنا اف 4 سي 300 انا يبقى لي سي 50% دو بروغرام سي دي اف 4 ما غاديش نخلوا لي لوجمون هادو خاويين اوتوماتيكمون هذا لو بلوس تاع الاف 3 غادي يروح للاف 4 تو سامبلومون مي ا كونديسيون لي دوسي تريتي سي لي جون اللي عندهم بلوس دو 2 زونفون اكثر من طفلين في المرحله الحاليه تعالجوا اللي عندها اكثر من طفلين اللي عندها 3 بزاوز باش من بعد ما نطيحوش في البروبليم نعاودوا نقعدوا نكونفوكو في الغاشي انا نحكموا لي دوسي تاع لي جون اللي عندهم 2 زونفون يعني اللي عندها طفلين ما يدفعش ملف لا راهم يدفعوا الملفات Je les ai autorisés à déposer leur dossier, mais on ne les traite pas maintenant. ما تعطوهش واحد. حتى نصفوا ونشوفوا لي زفكات تاعنا غير لوين رانا واصلين باش ما يوقعناش هذاك المشكل. دوكا انا كاين عنده 2 enfants
ودي اف 4 الوغ كو كاين دي جون اللي عندهم ثاني لي 10% تاعهم مازال ما خلصوهمش كاين دي دوسي تريتي راهم au niveau parce que حنا les dossiers à l'époque c'était au niveau de la wilaya de Tiaret. Il n'y avait pas de direction de projet au niveau de la wilaya de Saïda. Il y avait un transfert de dossiers. لقينا اللي كانوا les dossiers en instance, on les a traités, on les a envoyés à notre direction générale pour l'établissement des OV des 10%. قادرين هذوك دي جون يصيفطوا لهم لي 10% تاعهم. راك فاهمني؟ وانا نكون ديجا فوت دي جون عندهم اف 3 فوتهم اف 4 وعندهم 2 زونفون، سي امبوسيبل. نستقبل مكالمة هاتفية. الو مساء الخير. الو السلام عليكم. وعليكم السلام. نعم سيدي، واش هو سؤالك؟ نشكرك اخي على الحصه. بون انا بغيت نسال المدير تاع الوكاله. انا انسكريت دون ماريير ليغال 2013. بون 2015 عندي لاك مارياج مي درك راه عندي بليس دو 108000 دينار وراهم عيطوا لي باش نكومبليتي الدوسي تاع الكونجوانت. اسكو زعما ما غاديش نصوني كيفاش تكون الوضعيه بغيت نفهمها كيفاش دايره. اون بليس بلي ما كانش هنا ال بي بي كاين معلومات اخرى اللي حتى الموزمون فونكسيون تصاوني منها على اساس بلي راك مستفاد من اديا راك خرجتي اديا راني خلصت الشطر الاول والشطر الثاني. ايوه فهمتني. الور انسكريت دون ماريير ليغال. يعني اسمح لي سيدي، اسمح لي الو سيدي، نتايا يعني سجلت في عدل وخلصت الدفعه الاولى والدفعه الثانيه هكا. نعم. ايوه نعم. واش المشكل اللي صار لك؟ اما عيطوا لي باش نجيب الدوسي تاع الكونجوانت ودرك الكيميل عندي تاع السالير بيني وبينها راهي ديباسي 108000. نعم. مي عندي لاك مارياج حتى 2015 ابري الانسكريبسيون تاع 2013. نعم شكرا جزيلا، سؤالك واضح. يعني هذا فيه مكالمة هاتفية ثانية. الو مساء الخير. الو السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. نشكركم على هذه الحصة اللي راكم دايرينها ونشكروا الحاضرين كاع. شكرا. بغيت نطرح واحد المشكل. تفضل. عندي انا راني حاط الدوسي تاعي في لاديال، خلصت بريمي ترونش، درت كلشي، مشيت هذه الخطره علقوا هاد لي ليست، لقيت روحي انا عندي اف 4 وانا ما عنديش مسمار، ما عنديش، وانا عندي اف 4 دايها من عند لو بي جي ما فهمتش انا، وانا توجور كراي. نعم. تطلع كراي مهود كراي، كي تجي تلقى روحك مقصي عندك اف 4 وانت ما عندكش حتى مسمار، دروك ما فهمتش انا الحل هنا وين راه، وانا ما عنديش. شكرا. ما عندي لا اف 4 لا اف 3 لا، ما عنديش مسكن، مانيش مستافد. شكرا جزيلا، سؤالك واضح سيدي. دوك ان شاء الله يجاوبك السيد المدير. نستقبل مكالمه هاتفيه اخرى. الو مساء الخير. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. الحمد لله، نشكركم على الحصه، نشكروا كاع الحضور اللي معك. عندي واحد التساؤلات. تفضل. فيما يخص المدير تاع الشركه يبين ان التقسيم تاع لي زيطاج على اي اساس. ولا خاص معنا واحد الهضره بالسيليباتير في السانكيام واللي عنده راه اكثر تحت وديك الهضره تاع راديو تروطوار. نعم. ومن بعد كذلك عندي واحد السؤال، وين تيخلصوا الجماعه اللي خلصوا الدوزيام ترونش، وين تيخلصوا التروازيام، واسكو يخلصوا التروازيام والكاتريام مع بعض ولا حتى الليفريزون ولا قضيه كيما هكا. حاجه واحده اخرى من فضلك اسمح لي. نعم. في عجاله لانه في اسئله اخرى تاع الفيسبوك اخي، تفضل. صحت معليش، المهم يجاوبنا على هادو زوج اسئله، ومازال ما ذكروش لاضات وين اللي يقسموا السكاني. قال بلي ماهوش ممكن نقسمها دروك خاطرش ماهيش واجده لي ريزو كذا صوالح هذيك الامور تاعهم تاع الاداره وتاع لي طرافو. والوزير يقول لك بلي ثاني ما تقسمش حتى يكونوا كاينين المرافق مازال ما قلعوش لا في لي زيكول لا في والو. ماذا بينا شويه تطمينات وشويه ثاني يزيدوا في هذه الامور. شكرا يعني شكرا جزيلا سيدي. اذا السيد سعيد رضا نبدو نجاوبوا على الاسئله اللي جاونا على الهاتف الان، فقط يعني بالاختصار لانه الوقت راه يداهم فينا، وفي اسئله الفيسبوك اللي ولدت لنا باش نطرحوهم. اذا المواطن الاول يقول لك هو تزوج قبل 2015، يعني في الوقت اللي ما كانش متزوج من دار الانسكريبسيون. نجاوبك ديريكتومون يعني قال لك لقاو الكونجوان تاعه. كل مواطن دوكا لو كونجوان تاعه دوكا مي جبنا لو دوسي اون نا با دوموندي de certificat de travail, plutôt les fiches de paye. Parce qu'on ne peut pas contrôler le cas parce que هو تفاح célibataire. ومن بعد après 2013 تزوج. حقها لو بلوز ابسولي. بيان سور. دوكا ما غاش نشوف لو سالير تاعه بلوس تاع الكونجوان سا سي كلير. تبع النهار الاول. فوالا. هذيك سي فيني. دوكا هذيك il est accepté. Sauf le cas, كاين le cas le plus important. C'est le conjoint, est-ce qu'il a un bien ou là? هذه حنا لي لاديال من بعد تشوف ça c'est le fait national. Mais pour le salaire ولا ما نشوفوش دوك هاد الصوالح parce que ici parce que avant
كان لو سالير تاعه هذاك هو سي ديباس دوكا مع الكونجوان تاع لي 108000 سا بوز اوكان بروبليم اون فا با ريفينير او سالير او تريتمون دي دوسي بهذه لا فاصون يعني حنا بلوطا الناس ميت اكtualiser لي دوسي تاعها حنا غادي نعاودوا سي لو فيتر كي سو في تو التون نبحثوا ونشوفوا هادو لو بوستيلون كونجوان تاعه اسكيل اوفر لو دروا بور اكيري ان لوجمون لوكاسيون. لكن في حاله اذا كان جه يعني خرج الاسم تاعه في القائمه وباللي مقصي يعني يدفع طعن يعني عادي. هذا ما كان تو سامبلومون يدفع طعن هذا ما كان. نعم. المواطن الاخر اللي قال لك يعني انا مكتتب وجاه الاقصاء وقالوا له باللي انت عندك الشقه تاع افكات وقال لك انا ناكد باللي ما عنديش يعني هو ياكد باللي ما عندهش واش يدير؟ حنا دوكا مي جانا لو فيت على ام اتش في راه عندنا غادي يجيهم لي كونفوكاسيون غادي يجيهم لي بليتو لي نوتيفيكاسيون دو روجي وين يقول لهم باللي راه عندك الشقه ولا ارضيه ولا بلا دريس اكسيتيرا سي ان فيت ناسيونال. دوكا ما عليهش يجيب لنا الطعن تاعه يبروفينا بلي ما عندهاش. لا باغ اكزومبل خرجوا او بي جي يجيب لنا من عند الاو بي جي سي فري كي نا با اكي سو لوجمون. نعطيك ان كا ايير هي كانت عندي جوني دو ريسبسيون جاني واحد قال لك انا ما عنديش خرجت له لو فيت ناسيونال تاع ام اتش في بينت له باللي سي اون سو لوكاسيون خرج له ميم لا سو لوكاسيون و سي ان اندو اوكيبون دون ان لوجمون او بي جي. ابري il a dit oui. قلت له صح معليش جيب لي دركا من لو بي جي باللي انت خرجت من هذا المسكن اللي كنت فيه متحصل عليه اللي هو كري على واحد كري في لو بي جي. هذا بك يبروفينا هذا اللي يخرج في الفيت ناسيونال يدير دي دوكيومون يجيب دي دوكيومون فيابل اللي من بعد في الطعن تاعه باش نفوتوه. عنده ما عندهش. نعم. مي ابارتير دو دوكيومون اللي غادي اون فا ليكسبلواتي او نيفو دو كوميسيون. نعم. سي تو تافي نورمال. فيه السؤال الثالث اللي قال لك يعني التقسيم كيفاش راح يكون يعني حسب الطوابق لانه فيه اشاعات يعني الاشاعه فيما يخص هذه القضيه تعدل كاين فيها بزاف. اللي قال لك يعني راهم كاين برنامج انه كفتره اولى ولا كمرحله اولى يعطوا السكنات فقط للمتزوجين اللي ما راش متزوج ما يديش وقضيه الطوابق كيفاش التقسيم نتاعها ويعني هنا واش تفهم بور لي زافيكتاسيون كاين un logiciel d'affectation au niveau de la direction générale. Nous, on ne fait pas l'affectation au niveau local, ni au niveau de la direction régionale. C'est un logiciel d'affectation. حنا نعطوهم les données. Et c'est un logiciel اللي يعطوه les données هو يدير les affectations suivant le cas par cas. حنا نتحكموا في حاجة برك. عندنا une commission de traitement de dossiers médicaux. باش الناس ما تنظلمش بليطا نلقوا ان هانديكابي عايش في السانكيام ايطاج الوغ كو نورمالمون لو بوستولون هانديكابي il est prioritaire. واحد باغ اكزومبل عنده اون مالادي كارديوفاسكولير تلقاه في السانكيام ايطاج. هادو حنا عندنا دي كوميسيون والحمد لله لي دوسي كاع ديبوزي او نيفو دو نوتر ديريكسيون دو بروجي elles ont été traitées dans le cadre d'une commission. وراهم عندنا الناس تجي تسقسي كيما جاوني البارح الناس اللي قال لك عندي افي ديفافورا بوركوا قال فوالا باسكو خاصتك كاين اللي يدفع دي دوسي تاع دوسي ميديكو باللي ساكن عند نسيب تاعه ولا الوالده تاعه ولا الوالد تاعه. مي حنا خاصنا الكفاله. اسكو سي فري هادو لي بارون ساكنين معاك اسكو سي فري راك جيب لنا كفاله شهاده كاين اللي يجيب لي كفاله تاع لا بي سي اون برون با اون كونسيديراسيون. واش هي الشهاده اللي تعتمدوها؟ كفاله نوتاريال ولا حكم من المحكمه باللي هذا البنادم الي عنده اون سيسيتي ولا وانت راك متكفل به تو سامبلومون. يجيبوا لنا ان دوسي كونكري باسكو كاع الناس هنا في سعيده لا بلوبار تاع لي دوسي دفعوا دي دوسي ميديكو لا بلوبار تاع المكتتبين دفعوا دي دوسي ميديكو وكاع لي مالادي كاين دي مالادي حنا عندنا ان سيستيم دو كلاسمون كاين دي بريوريتي ان هانديكابي عندك ان اونفون هانديكابي عندك دي بارون باغ اكزومبل هانديكابي عندك ان بروبليم كارديوفاسكولير عندك مي سي سا سي دي كلاسمون. Il faut prendre en charge هذا السؤال ماشي n'importe quel dossier médical par exemple une petite grippe تجيب لي عليها un dossier médical je sais pas une allergie تجيب لي عليها un dossier médical pour affectation au niveau des étages. نعم. نتوقف للحظات مستمعينا الكرام ليرفع على مسامعنا اذان صلاة العصر ونعود بعده لمواصلة البرنامج وسنشرع مباشرة في طرح الأسئلة الواردة على شبكة الفيسبوك. تستمعون إلى إذاعة الجزائر من سعيدة ومنها تولون الاستماع إلى برنامج قطاعات الذي نخصصه للحديث عن مشاريع عدل بولاية سعيدة بحضور السيد سعيد رضا المدير الولائي للوكالة والسيد مختار مسكين ممثل مديرية الموارد المائية وسفيان زحاف رئيس مصلحة الدراسات والأشغال بسونيل غاز. إذا نشرع في يعني طرح أسئلة اللي وردت لنا على شبكة الفيسبوك. أستاذ نبدو مع المواطن حفيان قايد يقول
أنا مستفيد من سكن العدل حصة الجيش الوطني الشعبي، وحتى يومنا هذا لم يقدموا لنا أي جواب بمصلحة السكن بالناحية العسكرية الثانية ولا مكتب عدل بسعيدة. متى الاستفادة وكيف الحصول على الرقم السري؟ وشكرا لكم. شكرا. بالنسبة للمستفيدين من شقات عدل، بالنسبة للجيش الوطني MDN و DGSN، امن او جيش، يعني أمن الاسلاك الخاصه او جيش اكزاكتومون. هادو لي دوسي تاعهم ils sont déposés au niveau de la direction générale. Ils sont pas au niveau local. Les paiements ils ont été effectués خلصت عليهم بون الاسلاك الجيش الوطني، سلك الجيش الوطني ولا سلك الامن الوطني، هما اللي خلصوا عليهم ديريكتومون لي ترونش. دانييرمون انا جبت من لا CNL لا ليست تاع لي جون تاع l'MDN تاع لي paiements effectués باسكو هادو ils sont pas à notre niveau. au niveau local. Dernièrement, جيت مع CNL عطاوني لو ليستينغ تاع هما كيما المواطنين الاخرين. الاستفاده تاع السكن كيما المواطن اللي سجل سور لو ويب، كيما تاع الجيش الوطني، كيما تاع الامن الوطني. سي لا ميم شوز، لا ميم بروسيدور. صافي سي ان كلاسمون، سي ان بايمون اكسيتيرا. لكن دروك كيفاش يعرف يعني بنفسه لا راه مدفوعه يعني لي ترونش تاعه ولا لا كيفاش؟ ما عندنا حنا لي ترونش تاعه خرجتهم لا CNL. هو يكونتاكتي عندهم لو سيرفيس سوسيال تاعهم، هما سي لو سيرفيس سوسيال. ما عطاوهاش حتى معلومه يعني ما كاش امكانيه وكاله عدل تنشر الاسماء سيدي؟ ما نقدرش ننشر الاسماء تاع الاسلاك هذو باسكو سي دوكا سي دي بايمون بيرسونيل، ما نقدرش نشرهم في الفيسبوك اكسيتيرا. ما نقدرش مي يتصل مع المكتب الخاص اللي عندهم، هو اللي يعطيه لي زانفورماسيون. اكزاكتومون. مي انا ما نقدرش نمد لانفورماسيون ولا نبوبليها ولا سي امبوسيبل. نعم. فيه كذلك مواطن عثمان بن يمينة يقول انا مكتتب في عدل 2013 وتم اقصائي مؤخرا بحجه استفاده زوجتي من دعم في اطار البناء الريفي، مع العلم اني قمت بالتنازل عن هذا الدعم واحوز على قرار التنازل ممضى من طرف رئيس الدائره. ماذا تقولون له سيدي؟ parce que le FIT national est toujours actualisable. كاين par exemple اللي عنده كيما احنا par exemple اللي استفاد عندنا في ADL ودار par exemple تنازل، احنا نعطوه شهاده التنازل. ça prend du temps باش ينقلع لو فيت ناسيونال، سي tout à fait normal. معليش يدير الطعن تاعه ويجيب لنا لو دوسي تاعه، مي سي سا لو بوت. يجيب شهاده التنازل، نكونفوكوهم ونقول لهم فوالا شا عندكم سويفون لو فيت ناسيونال اما سويفي، يجيبك واعطاه نفوتوهم في لا كوميسيون، وكيما قلت لك كل ذي حق حقه، كل واحد يدي حقه، يا با دو بروبليم. ماشي اشكال هذا. يعني يجيب لكم فقط يجيب لنا الطعن ويجيب لنا لي دوكيومون تاع التنازل هذو باللي خلاص ما عندهاش سكن ريفي. نعم. مواطن اخر يقول هل اخذ الملف الطبي ضمن المعايير المنتخبه في توزيع الشقق؟ يعني يقصد المكتتب كما دافع اللي دفع ملف طبي، هل له الحق في السكنات في الطابق الاول والثاني؟ بالنسبه للملف الطبي، الملف الطبي احنا علاه ندوموندوه على لو كا باغ اكزومبل تاع لي جون مالاد فريمون مالاد، لي زونديكابي، باغ اكزومبل لي عنده لي مالادي كارديوفاسكولير، اللي عنده لو بروبليم دي زو انسي دو سويت. سي سا باش نفوتوهم اون بريوريتي في لي زيتاج. ما بقاش نسكن واحد اونديكابي في 5 ايطاج وواحد بصحته في البريمي ايطاج. C'est tout à fait normal. Ou on a des critères de traitement. Je ne veux pas vous dire que je suis médecin de formation. Je ne le suis pas. On a une méthode de travail, une classification dans notre procédure. On consulte des médecins. Ou l'internet, tu n'importe quelle maladie, il y a tout le La maladie, des fois il y a des maladies, c'est des mots qu'on ne connaît même pas, mais on cherche. نجتهدوا باش ما نظلموا حتى واحد ان شاء الله. نعم. سؤال كذلك من مواطن يقول ما مصير اصحاب الملفات الناقصه التي اتموها منذ 2015 ولم يتلقوا لحد الساعه امر بالدفع الشطر الاول؟ هذه الفئه لم تعرف مصيرها، هل هي مقصيه ام ماذا؟ يعني واش تقول لهم يا سيدي؟ pour les dossiers actualisés l'année 2015 اللي عنده افي فافورابل، كاين اللي يكمل الدوسي تاعه مي جاب لنا دي بيس لي كيما يقول لك ما عندهاش الضروره باش يستفيد، كاين اللي كانت خاصته باغ اكزومبل لو سي 20 ولا خاصه باغ اكزومبل لي فيش دو باي، لي فيش دو باي وين لقينا باللي باغ اكزومبل موان دو 24000 ولا بلوس دو 108000، هذا مقصي. هو على باله باللي راه مقصى بليتو، راه مقصى. مي لي جون اللي كومبليتاو الدوسي وفوتناهم افي فافورابل، انا بعثناهم لا ديريكسيون جينيرال تاعنا، نستنوا لي جو لي زور دو فيرسمون تاعهم تاع لي 10% نبعثوا لهم.
سافو دير يصبروا برك، هذا ما كان سافو دير ماشي اقصاء هذا. سافو اون تريتي ميم لي دوسي جاونا متيرت ا ليبوك تاع لو دوزيام تريتمون اللي كان ميم دي جون اللي كان عندهم دي روجي. نعم. باسكو طولوا ما جابوش لي بيس تاعهم، ريقنا لهم امورهم، ايزون كومبليتي لير دوسي، فوتناهم دون لو كاد لا كوميسيون لوكال وعطيناهم افي فافوراب وبعثناهم لا ديريكسيون جينيرال بور ليتابليسمون دي زور دو فيرسمون. صافي كيسيون دو طون برك. سا با دير اقصاء، يصبر حتى يجي لوفي تاعه يخلص كيفاش الناس. نعم. هذا ما كان. كاين مواطن يقول لك عندي خطا في اللقب في حرف باللغه الفرنسيه. هادو الناس اللي عندهم اخطاء يعني، وكاينين بزاف اللي عندهم اخطاء اكزاكتومون. نعم. كيفاش يعني فلاسيزيت على باز دو في دي فوا ميم لي ميم هما في لي ديكلاراسيون سي لونير مي كانوا يعمروا كانوا الاخطاء. هذا ماشي اشكال، هذا ماشي اشكال. هذا واش يدير هنا في هذه الحاله الانسان اللي عنده خطا السيد المدير؟ هذا يجيب غير لا كارت ديدونتيتي تاعه، لا كارت ديدونتيتي تاعه عندها نو لو نو برينون اون عربي اون فرونسي. صافي دير هادو سي دي كوريكسيون اللي حنا نديروهم عندنا، يا با دو بروبليم. نعم. في لاسيزي تاعنا نكوريج. فيه مواطنه تسال عدد المحلات عدد كم هي، وكيفاش يعني ممكن يعني الناس ممكن تستفيد من هذه المحله ومن هذه المحلات، وهل المكتتب في حد ذاته بامكانه الاستفاده من المحلات التي تنجز في مشروع عدل؟ Bon, les locaux commerciaux qui sont réalisés en accompagnement des programmes location-vente. Hadou Inch'Allah, plus tard. Parce que on les réalise en clos et couvert. Ça veut dire tout ce qui est en clos et couvert, ça veut dire avec le volet rideau métallique. Avec un rideau métallique. Hadou plus tard, Inch'Allah, on a un cahier de charge pour la vente par adjudication. On arrête tous les prix. Bon, c'est un travail. On est en train de le faire. C'est pas pour le moment, mais plus tard, c'est un cahier de charge où il fait l'activité, la mise à prix. C'est des fiches techniques par local, où تندر la vente par adjudication. يخرج l'avis d'adjudication في les journaux والناس تسوميسيوني وتخرج le cahier de charge. Pour le moment مازال pour les 900 et les 1000. حتى يكملوا les commerces عادة on commence l'attribution تاع حتى إجراء في حق. Pour le moment مازال. Mais هذيك plus tard n'importe مكتتب أو شخص آخر قد يدخل في هذه لا فونت بار اديوكاسيون، سا بوز اوكان بروبليم. نعم. فيه مواطن كذلك يطرح سؤال يعني، وهذا ماشي غير هو يعني كل المكتتبين تاع عدل يطرحوا ويتسائلوا. يقول لك حسب يعني القانون الداخلي ولا النظام تاع وكاله عدل، الناس ممنوع دير دي غرياج في لي بالكون، يعني قضيه لا سيكوريتي هنايا، يعني ممنوع الانسان يدير غرياج في البالكون. علاش ممنوع وكيفاش يعني، هل فيه اجراء اللي يسمح للمواطن باش يدير هذه؟ ولا موديفيكاسيون يعني قضيه راك تعرف يعني احنا كاين الناس اللي تستفيد من سكنات ربما ما تعجبهاش لا سال دو بان ولا يبغي يديرها بانورم واحد اخر. هل مسموحه هذه الاشغال بعد ما يستلم المكتتب السكن تاعه سيدي؟ بون شكرا. كاين دو شوز تري امبورطونت كونسيرنون لي موديفيكاسيون. كاين موديفيكاسيون وكاين لومبيليسمون دان ابارتمون. امبيليسمون سا فو دير دوكا يزيد يزوق لابارتمون تاعه il est libre. Mais la modification, ça veut dire les voiles ou les murs. Ça, c'est interdit. مثلا كيما قلنا عطيتك اكزومبل لا سال دو بان، يبغي يقلع ديك لا بينوار يقول لك انا ما نديرش لا بينوار ندير غير يدير الكابين دو دوش يدير كيما يبغي، يا با دو بروبليم. سا سي بور لومبيليسمون دو سون ابارتمون. يقدر يبدل لا فايونس تاعه مي ا كونديسيون كاين دي تروك اللي ما يخدمش فيهم. La structure elle-même, ça c'est très important. Surtout le cas تاعنا هنا في تعيدة, on est en train de réaliser avec le coffrage tunnel. Ça c'est des voiles en béton armé. Il y a des cloisons en maçonnerie. ما يخربوش في التقسيم تاع. Mais pour l'embellissement, faïence, يبدل par exemple ما عجباش ليليمون كويزين اللي راه دايرينه هنا MDF يدير لي كويزين هذوك sur mesure. Ça c'est حقا. C'est un embellissement. حقا. وفي مدرسة لي غرياج. Les grillages, le problème تاعهم c'est quoi? Les grillages, c'est la façade. غادي كل واحد يدير غرياج كيما يحب هو، غادي لا فاساد سوغا. لكن لو كان يعني وكاله عدل مانيش عارف سوا مع الشركه اللي انجزت ولا تتفاهموا مع واحد كيما نقولوا هادو اللي يخدموا لي غرياج، تعطوا المكتتب ان موديل يديره يتمشى في كاع لي بالكون. حنا سيدي الكريم، حنا بور لي غرياج تاع لي ريتشوسي اون لو رياليز بور لي فونيتر اي بالكون. On le fait. On le fait. Pour le rez-de-chaussée, on le fait. بالك رحت معايا الشونتي صباح مازال راهم ينخدموا غادي يتبلاصوا تاع لي فونيتر اي تاع لي بالكون راهم نحطوا باقي تاع لي فونيتر راهم ينخدموا لي ريتشوسي كاع يسرون غرياشي. بور لي زيتاج سوبيريور هذيك دوك احنا في لا ريغلومونطاسيون عندنا اديل باش الناس ما تديش هادو لي غرياج، باسكو هادو لي غرياج كل واحد يدير
اسا فاسون، كاين اللي يدير ميشلار، كاين اللي يدير غرياج، كاين اللي يدير حتى كلوسترا، كاين اللي يبلع لو بالكون. احنا باش ما يموديفيوناش لي فاساد على بها دوكا كلشي راه مقلوع في هذا. مي هذه بلو تار هادو سي دي سيتي كي سيرون soumis à la gestion immobilière de la filiale de la Gestimo à ADL, parce que l'ADL a deux filiales. Filiale réalisation, plutôt maîtrise d'ouvrage, ou la filiale Gestimo. La Gestimo, c'est une filiale qui va gérer les sites. Il y aura un gérant de site, des gardiens d'immeuble et des femmes de ménage. C'est le volet khas aslan bla Gestimo. يمنعوا de mettre les grillages aslan. Mais il y a toujours des solutions. Par exemple, pour les fenêtres, c'est des fenêtres. لا نخافوا على ولادنا، كاين توجور دي زاستوس. يفو ميتر دي سيرور في لي فونات هذوك باش ولدي انا صغير ما يحلش ما يطيحش، سا مارش كوم سا. بور لي غرياج انا فهمت خاطر جاوني دي زاكيرور قلت له كاين دي ميثود. باغ اكزومبل عندي لا بورت فونات هنايا، ندير لو غرياج عند لا بورت فوناتر، سو با اوبليجي نديرها في لا فاساد بور فيرمي بور لا سيكوريتي دو مي زونفون. نقد ندير لو غرياج عند لا بورت فوناتر، سي با اوبليجي نديره في لا فاساد ونخسر لا فاساد هذيك، سي سا. على لاجونس. لكن اذا كان مكتتب يعني ما التزمش بالقانون مشى دار لو غرياج، يدير له ميزون دو مار ويقلع داك لو غرياج اجباري. باسكو هذه داخله دون لو كاد لا جيستيون ايموبيلير، هذه بلو تار من استسكان، سا سي ان اوتر فولي بلو تار ان شاء الله. مي بور ريتشوسي بور لا سيكوريتي تاع ريتشوسي كونسيرنون لو فول اكسيتيرا، احنا ناسيرو لي غرياج تاع لي ريتشوسي. نعم. فيه سيده تقول هل يمكن تحويل ملف السكن من الترقوي العقاري الى العدل؟ Impossible. Il n'y a pas de transfert de dossier. Parce que là, les dossiers traités à notre niveau, c'est les inscriptions sur le web l'année 2013. Le transfert de dossier, ما كايناش في la procédure. Mais le LPA, location vente, ça n'existe pas. نذكر بأرقامنا الهاتفية 048 51 18 18 048 51 26 26. موضوعنا هو عدل فقط. يعني كاين واحد الاسئله وردت من المواطنين نجاوب انا عليها، نعلق انا عليها. كاين اللي قال لك الجزء الاول من الحصه فوتوا تهضروا غير على الكهرباء والغاز. يا اخي ويا سيدي لازم نتكلموا على الكهرباء وربط الحي بالكهرباء وربط الحي بالغاز وربط الحي بالصرف الصحي والماء الشرب، لانه تاخر المشروع كان متوقع التسليم في ديسمبر بربع قريب 500 سكن، تاخرت بسبب هذا الموضوع. بالتالي لازم نوضحوا ولازم نوصلوا الرساله للسلطات باش يعني تضغط على الجهات هذه ولا المديريات هذه اللي راهي متاخره باش تباشر الاشغال تاعها باش تستلموا السكنات. فلازم نتحدثوا على الكهرباء والغاز، يعني ما لازمش المواطن يستاء من هذا الموضوع. نستقبل المكالمات فيه. الو مساء الخير. الو مساء الخير، السلام عليكم. مرحبا بكم سيدي، واش هو سؤالك؟ السلام. انا مكتتب عام 2013 في الشهر الاول والثاني، اطرح على السيد المدير وكاله عدل سؤالا فيما يتعلق كيفيه توزيع السكنات، وهل يكون بالترقيم التسلسلي، وما هو اخر اجل التوزيع فيما يخص سكنات عدل 2013. شكرا جزيلا سيدي. العفو. شكرا جزيلا. نستقبل مكالمه هاتفيه اخرى دائما في هذا العدد من برنامج قطاعات. الو مساء الخير. الو السلام عليكم. وعليكم السلام ورحمه الله. نعم سيدتي، واش هو سؤالك؟ الحقيقه الاولى شكركم على الحصه. العفو. والسؤال اللي باغي نطرحه، انا كنت سمعت في التلفزيون الوزير قال لك 80 سكن 80,000 وحده غادي تلونسا 2018. بغيت نعرف اسكو سعيده معنيه ولا لا. هذا السؤال الاول. والسؤال الزاوج، الفائض تاع السكنات راني نسمع باللي الناس راهي تنازلت، هل ممكن تفتحوا اكتتاب جديد ولا لا؟ وشكرا استاذ الحضور. شكركم على الحصه. شكرا جزيلا. نستقبل مكالمه هاتفيه اخرى. الو مساء الخير. الو السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. مرحبا بك سيدي. نعم مرحبا بالضيوف تاعك. مرحبا بك. خويا بغيت نسقسيك تاع لا ديال ياك المكتتب اللي بغى يخلص الثمن الكلي تاع السكن، اسكو كاين فيه تخفيضات ولا لا؟ شكرا جزيلا، سؤال هام جدا. صح. شكرا. إذا نبدأ نجاوبوا على الأسئلة الآن. نستقبلوا مكالمة هاتفية أخيرة وبعدها. ألو مساء الخير. ألو السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. نعم سيدتي. حبيت نقدم هذا الإشكال، بغيت نعرف من بعد يستفاد المكتتب من شقة في برنامج عدل، ومن بعد يقترن الزوج عنده ساكن ولا بصح من بعد ما يستفيد من المسكن، يعني الوضع القانوني تاعه. شكرا جزيلا سيدتي. اذا سيد المدير نبدو نجاوبوا المواطنين. تفضل. يعني نجاوبوا من هذه الاخيره. قالت لك يعني كاين اللي ما كانش متزوج
وتزوج بمواطنه ولا مواطنه تزوج بمواطن اللي عندها سكن ديجا، ولكن لما اكتسبت كانت سيليباتير وما كاش عندها سكن، هنا واش تقول؟ كما فهمتكم ولات لي جون دوك علاه دوك نديروا تحيين الملف suivant le MIC après 2013 c'est pour voir دوكا il y a des gens دوكا راهم ماري وعندهم سكنه n'ont pas besoin d'un autre logement c'est des postulants et conjoints يعيشوا مع بعض هادو. هذه هي على بها كاين هذا لو فيتر تاع لو ميكل دوكا لي ماري ابري 2013 حنا ما غاديش نروحوا لي سالير اكسيتيرا مي غادي نروحوا من بعد لو فيتر. حنا كيس كون فير غادي يعطيونا اكتواليزو لنا لو دوسي، حنا لو دوسي تاعنا نسيزو لي دوني تاعنا ونزيفتوهم المينيستير de l'intérieur, collectivité locale et le MHUV pour le FIT national. Parce que c'est un FIT qui est actualisable. C'est des données de toujours pour le filtre. Donc automatiquement, un postulant et conjoint ont un logement après 2013. C'est vrai que l'inscription direct avant 2013, suivant le postulant. Il n'y avait pas de conjoint. Mais maintenant, donc, on a un conjoint, on a un bien. Automatiquement, on va dire qu'on est ça, c'est clair et net. فيما يخص المواطن اللي قال لك على كيفيه التقسيم ولا يعني هل يتم على حسب الترقيم ولا وكيفاش يعني هذا الترقيم يتم؟ الترقيم سي سويفون لانسكريبسيون شاك سيتويان عنده لو كود تاعه. باغ اكزومبل عندها تلقى 20000 وتلقى نيميرو 1 هذا اللي بريوريتير، هذا سي لو بروميي انسكري او نيفو يعني ما يتبعوش القوائم ديك اللي خرجت فيها كلاسمون هذاك قال 517 518 سي سويفون لو كود تاعه الاول بالاول والتالي بالتالي سي تو صف واحد باغ اكزومبل جينا ما خلصش ولا هذاك راه مقصى سي تو تافي نورمال ما خلص لا دوزيام ولا بلو طاف لي ليفريزون تروازيام كاتريام ترونش هذه نعم مي سيفون لانسكريبسيون لو كود تاعه نعم سي ان اوردر كرونولوجيك. فيه سؤال وردنا على شبكه الفيسبوك يعني مواطن يسال متى او يريد معرفه شهاده التخصص متى تقدم للمستفيدين من سكن عدن؟ مازال شهاده التخصص هذه عن قريب ان شاء الله. ممكن تشرح لنا شهاده التخصص الناس اللي ما تعرفهاش سيدي؟ Bon, c'est une attestation de pré-affectation. Donc, pour le moment, l'état squelettique des bâtiments, elle est établie et transmise à notre direction générale plus tard pour lancer les affectations. Pour les... Bon, on a les affectations parce qu'on est en train de filtrer suivant le FIT national, le MIC et MHUV. On la procédure, parce que je ne sais pas dépose on va utiliser ça dans le cadre d'une commission باش كل واحد نفوتوهم عاد نزيفتوا الالجي pour l'établissement 3e 4e et affectation du programme. ما بغيناش نسبقوا الاحداث بيسكو المرافق العامه تاع لو بروجي ماهمش كاينين. نكملوا ان شاء الله تاع لو فيت ناسيونال ونروحوا ليستوار تاع لي شهادات التخصيص لي بريز افكتاسيون اكسيتيرا باسكو ليتا ديسكريبتيف دو ديفيزيون دو بروجي راه واجد il est établi pour les 900 et pour les 1000 même pour les 1000 باش نسبقوا الاحداث ça veut dire. ان شاء الله غير نكملوا ليستوار هذه تاع لو فيت ناسيونال نيتوديو الطعون باسكو انا عاد كيبعثنا لهم نيتوديو الطعون تاعهم اللي عنده حق يديه اللي ما عندهاش الله غالب. نعم هذه هي اون فا باسي على سويت. كاين سؤال وردنا في فيسبوك وكذلك كان متصل في الهاتف قال لك يعني متى يتم دفع الشطر الثالث وهل يدفع الثالث والرابع او الثالث وحده؟ هي سا ديبون في دوتر ولايا وين الناس جاتهم 3 4 ترونش على فوا كيما في كانت اكزاكتومون جات لا ليفريزون كملت الناس باغي تسكن زفت لهم 3 4 في سعيده سا فا باس باسي كوم سا ان شاء الله سا سا بار ترونش اكسيتيرا ان شاء الله. هذه هي. اذا نشكرك جزيل الشكر سيد شكرا سيدي الكريم سعيد رضا مدير وكاله عدن. فقط يعني السؤال اللي اكدوا عليه الناس بزاف كاع طرحوه باش من لا دات دو ليفريزون. لا دات دو ليفريزون جو با دوني اون دات دو ليفريزون. ما كاينش يعني المدير ما يقدرش يعطي وعد وين تتسكن السكنات. Parce que la première fois j'ai donné les prévisions, les dates de prévision et je le dis bien, prévision de livraison. Et c'est écrit égal les تاعي, c'est le 31 décembre 2017. J'ai dit bien prévision de livraison sauf contrainte. ولي contraintes انا تكلمنا عليهم. وباش نلونسي نعطيك اون دات ريال اللي من بعد انا نولي ما يعني ما تقدرش توعد الناس. Je peux pas j'aime bien donner du concret. باش نعطيك اون دات هكا فيكتيف. هي اللي نتمنوه ان شاء الله يجي ان شاء الله ان شاء الله غير ان شاء الله في القريب العاجل ان شاء الله يكون ان شاء الله نقولوا 2018 برك. نو
2018 ماشي اون دات، ما نقدش نعطي اون دات ريال باسكو ان شاء الله سونيل غاز تبدا لي طرافو تاعها، لا ديوك تكمل لي طرافو تاعها انسي دو سويت، لو بي جي تكمل النتورك تاعها، وحنا اوني اون تران دافونسي لي في ار دي tertiaire. Le tertiaire, on est dans la bonne voie qui marche le sabah. Il a la presse kamel, il a à moitié, il a lycée, on va l'entamer à partir de dimanche. Inch'Allah. Inch'Allah. إذا نشكرك جزيل الشكر السيد سعيد رضا مدير الولائي لوكالة عدن، نشكرك كذلك السي مختار مسكين ممثل الموارد المائية، والسي سفيان زحاف رئيس مصلحة الدراسات والأشغال عفوا بسونيل غاز. نشكركم جزيل الشكر على تلبية الدعوة والحضور معنا للبرنامج. لمن فاته متابعة البرنامج بإمكانه الرجوع إلى موقعنا الإلكتروني saida.fm.com، كما يمكنكم كذلك يعني غادين توجدوها كذلك على قناة إذاعة سعيدة الجهوية على شبكة اليوتيوب. أقدم لكم تحيات مصطفى في العارضة التقنية وإخراج البرنامج، وحسين خراف في إعداده وتقديمه. لقائي بكم يتجدد الأسبوع المقبل مع برنامج البديل. إلى اللقاء. قطاعات، متابعة لواقع التنمية بولاية صعيدة واهتمامات المواطنين. إعداد وتقديم حسين خراف.